سورے مردمانا مبارک بہ بی۔ مرچی کہ استیں مئے سورے چیئرمینی امیدوار نصیب صاحب بوتا، آئی ضمانت منظور بوتگا، انشاءاللہ بانداتی روچا چیئرمین بی۔ و مئے سنگتے حفیظ کیازئی بھی دراہیں استیں کیسانی توکا ضمانت بوتا۔ و انشاءاللہ استیں ہرچی کہ مولانا صاحب دوست و پیروکار آں، آہنا جلدی خوشخبری رسی کہ جلد از جلد مولانا بھی رہا بی۔ و دومی ایشیں کہ مرچی استیں بی این پی ءَ پسنی ءَ او نگور ءَ چپ کلمتی ءَ مئے سرا کیس جتا کہ باندا الیکشن مہ بی۔ یک نیمے یہ وزیر اعلیٰ ہمیں بی این پی وزیر اعلیٰ، ڈپٹی سی ایم وزیر اعلیٰ، 700، 800، 900 کیس مئے مردمانی سرا کتگاں، بلے اللہ ءِ شکر مئے مردم در اتکگاں۔ و نوں پدا الیکشناں چہ بھی تچگ لوٹاں۔ و مرچی استیں ما وتی وکیلانی پینل ءَ مبارک بات دئیں کہ یکے ہما کہ مئے ضروری مردم بوتگاں آہانی ضمانتے کنائینتا۔ و استیں مرچی اشانی پٹیشن کہ الیکشن مبی خارج بوتگاں۔ اللہ مرچی بھی مارا کامیاب کتا و شما گندے باندا بھی ما کامیاب بیں انشاءاللہ۔